بیزیم آدیمیز بودور. بو شعری بیر دفعه اوخوموشام، دفعه دوم کؤنلوم ایسته‌یه یازمیشدی، تقدیم ائله‌یم محضروزه. وصفینده ناتواندی غزللر، قصیده‌لر. باخ شأنه، گؤرمه‌میش اونا عاشقدی دیده‌لر. اؤلمز آدی، نه قدرده اؤلسه عقیده‌لر. 1400 ایلدیر موهبتیندن کرم یاغار. آدی گلن یئره برکتدن بدن یاغار. پیر شرفدی، منزلتی بی‌بدیلدیر. دربان بارگاهی جناب خلیلدیر. نعلینینین، نعلینینین توزوندان اؤپن جبرئیلدیر. عزت بونوندور، اوج جلالت بونونکیدیر. باشسیزدا اولسا تاج شرافت بونونکیدیر. مروه بونوندور، سعی بونوندور، صفا بونون. گؤیلر مطیع امردیر، فرمانروا بودور. جان جهاندیر جوهره‌ی ماسوا بودور. خاک محبتی بل خشت ائیله‌ین بودور. شک ائیله‌مه، شک ائیله‌مه، بهشتی بهشت ائیله‌ین بودور. شک ائیله‌مه، بهشتی بهشت ائیله‌ین بودور. باخ، باخ، آوای عشقیدیر بونون آوای ماتمی. مست ائیله‌ییب شراب غمی اهل عالمی. تقویمه آبرو وئریب، نه تقویم، دونیایا آبرو وئریب بونون 10 گون محرمی. دونیایا آبرو وئریب بونون 10 گون محرمی. بابا صاحب عزاسی حضرت صاحب زمان اولوب. بیز کیملروخ، اونا ملکلر نوحه‌خوان اولوب. سنه قوربان. سنه قوربان. بیز کیملروخ؟ ائویز آباد اولا. بورا همیشه باهاردیر دا. حامی اهل شعر، اهل ادب، حاجی قدرت آقا. بؤیوکلر، الینیزدن اؤپویم. خوب، ایلده بیر دفعه قسمت اولا، گلیریک عزیزلریمیزین محضرینه. کؤنلوم ایسته‌ییر، زحمتیم آرتیق اولسا، الینیزدن اؤپویم. وصیت اوچون، آی بزرگوار، نوافیلم اردبیل، تک-تک عزیزلریمیز، خانواده‌ی محترم ابراهیمی، الله حاجی ابراهیمی‌یه ده رحمت ائله‌سین. بویوم، او کی بانی مجلسیمیزدن، اوشاقلیغیمدان، اولین نوحه‌خوانلیغیمدان قاپیلارینی آچارلار. بلی، آکل بهادرگیلین طرفیندن، بؤیوکلریمیز، هامی مریضلریمیزین طرفیندن. حاجی نقدعلی‌یه عشق ائله. خاک محبتی بل خشت ائیله‌ین بودور. شک ائیله‌مه، بهشتی بهشت ائیله‌ین بودور. آوای عشقیدیر بونون آوای ماتمی. مست ائیله‌ییب شراب غمی اهل عالمی. تقویمه آبرو وئریب 10 گون محرمی. صاحب عزاسی حضرت صاحب زمان اولوب. ساغ بیز کیملروخ، ملکلر اونا نوحه‌خوان اولوب. باخ، باخ، بیر شاهیدیر، بو شاه یولو راه سیر اولار. عطر عباسی هر کسه دیسه زهیر اولار. اعجاز وار دمینده، دم کردگاری‌دیر. مینلر مسیح سفره‌سینین ریزه‌خواری‌دیر. ذر عالمی، به به، باخ، ذر عالمی او دم کی ظهور ائتدی نام عشق، شخصاً بویوردو بو سؤزو ذات عظام عشق. تعظیم ائدین حسینه، حسیندیر امام عشق. چشم. چشم، چشم. بلی، تقدیم ائله‌یم. دوغرودان دا حاجی منصورون سالگردی‌دیر. شاده یادیما گلیر، عرفان. سعید نژادی‌یه قولونو وئرمیشدیم، حاجی داوود همایون آغا ایله. مشفق فیلم اردبیلین ائوینده ایدیک، پیرماداردا. ائله باخ، ائله باخ، اوخونا، اوخونا، فیکریم عرفان دا وار. اوخونا، اوخونا دئدیلر کی، آی منصوری دونیادان گئتدی. گونلرده سالگردی‌دیر. حاجی قدرت آغا. مخصوصاً سیزین چوخ زحمت چکدینیز. عؤمور نفسیندن استفاده ائله‌میشیک. من ائله بو نئچه جمله‌نی حاجی مجتبی یادیما سالدی، او قارداشیمین طرفیندن اوخویام. ذر عالمی او دم کی ظهور ائتدی نام عشق، شخصاً بویوردو بو سؤزو ذات عظام عشق. تعظیم ائدین حسینه، حسیندیر امام عشق. من رمزم، دای بو منیم سؤزوم، شاعر سؤزودور، شیخ سؤزودور، عالم سؤزودور، آللاهین اؤز فرمایشی‌دیر. من رمزم، من رمزم، محبت ایله کامه چاتمیشام. عشقی حسینه گؤره من یاراتمیشام. عشقی حسینه گؤره من یاراتمیشام. کئچیه، بلی، حیف ایدی بو بندی، حاجی مجتبی، باخ. ای دیل، ای دیل، دایانما بوردا، قاریشما نوایا سن. گئت تاپ عزیز مصری، آپار کربلایا سن. ایندی باخ، یوسفله آغامیزین، اربابیمیزین تشبیهینه. ای دیل، دایانما بوردا، قاریشما نوایا سن. گئت تاپ عزیز مصری، آپار کربلایا سن. گؤرست منیم نگاریمی اول مهلگایا سن. سسله بو قدری ناز ائله‌مه، نور عینه باخ. یوسف، گؤزل حسیندیر فقط، گل حسینه باخ. یوسف، گؤزل حسیندیر فقط، گل حسینه باخ. گؤرمه‌یدی کاش زینب او عریان جنازه‌نی. گلمزلر اوخویان روضه‌ی قتلگاه. گئدک دولاناق اربابین او یارالی جنازه‌سینین باشینا. آی بو گئجه دردی اولان، آها دا، آی مریضی اولان. بوردان اللری قوی اوره‌یین باشینا، دئنن حسین قاپیوا گلمیشم آغا. آغا مریضی اولان وار، گرفتار وار، دردی اولان وار. قوی باهم روضه‌خوان اولاق، حسین. منه ده باخ، ییخیلان دختره خاطر. منه ده باخ، دؤیولن زینبه خاطر. منه ده باخ، اوخلانان اصغره خاطر. منه ده باخ، دوغرانان اکبره خاطر. ائشیتدیکده داشلاریمدان زینب نه حالدا گلدی قاضی‌یه، قتلگاه. گؤرمه‌یدی کاش زینب او عریان جنازه‌نی. توتموشدو لخته لخته قیزیل قان جنازه‌نی. جان تک خانیم قوجاقلادی بی‌جان جنازه‌نی. حسین دربه‌در باجیوام آقا. حسین یارالاری المه‌یم باجی قوربان آقا. یانیرام آقا، یانیرام آقا. هامیز غیرتلی قارداشیق. باجی قارداشلیق عالمی آیری عالم. باجی‌نین یامان گونو اولار، دئیر کاش قارداشلاریم اولایدی. حاجی ناظر گؤردولر او دربه‌در قالان زینب. او آواره قالان زینب. باخ، حاجی آستان. عرض ائتدی بو چؤلده حسین، عرض ائیله‌دی بو چؤلده بیزه حرمت اولمادی. آی بی‌کفن، کفن سنه ده قسمت اولمادی. باخ بونا. قودال قتلگاه هارا، سن هارا حسین؟ عریان قالان جنازه هارا، من هارا؟ حسین، گؤر ظلمونو یئتیردی بو دوشمن هارا حسین؟ حسین گؤزوندن ایراق، بیلیرسن نئینه‌دیلر؟ قانلی مناده